عمران خان دی حکومت سارے ملک دے وچ ہوندی نا ہاں سردار اج اساں ایتھے اے پردیش دے وچ مسئلہ نہ کٹن دے عمران خان دی خصوصیت دساو بھی تو کو کس پارو پسند اے گل دسو اج نارے مسلمان اے یہ خدا عمران خان دی اساں کو اے خوبی بہت پسند اے جو انہوں نے امریکہ دے وچ ون کے بہت بڑی ایک مقصد خوشی دی بات کیتی اے مسلمانوں دے واسطے کہ ٹرمپ دے اگو کھڑ کیوں اے گل اٹھائی اے غیر مذہب ممالک دے وچ جے تساں جڑی نبی پاک دے بارے جڑی گل کرنا نا او سارے دل دے وچ تکلیف چلی اے بہت اچھا نی وجہ تو جڑا اسا عمران خان نوں محبت کرنا اے کیونکہ او ایک سچا لیڈر اور بڑا ایماندار آدمی اے کوئی کسی ملک دے اوں امریکہ دے وچ ون کے اے موضوع نہیں چلایا بہت لیڈر اے جڑا اسرا اسارا عمران خان اے موضوع چلائے سی جی آئی صاحب جی آئی صاحب تسا گفتگو کرو میرے سونا برا باتو بھی چاہے پیے تلے سمتی بھی چاہنا پیے نہیں گفتگو کرو آئی صاحب کوئی مشکل ہر بندہ عمران خان دے بارے بارے خیال کرو مشکل نہیں دور نہیں ہے تے بیٹھے کتنا ہی وے اسا سعودی عرب دے وچ بیٹھے ہاں اسا ان دے واسطے خصوصی دعائیں منگ دے ہیں اللہ پاک کو اعلیٰ مقام تے گھناوے ساری دعاواں ہوندے نال ان مدینے پاک جتنے غریب طبقہ ہے جتنے لوگ ان سارے ہوندے واسطے حب ہے زیادہ مسئلہ حب دا مقصد پیار ہے اے بھائی ہونے آکھنا چاہتے ہیں بھی اوندے واسطے پیار سا کو دلی پیار ہے اسا عمرے واسطے بہنے یا مدینے پاک بہنے عمران خان وید لیڈر ہوندے واسطے جڑے لوگ دعا کرے دین اج تک میں زندگی نہیں ڈٹھا کہ بھائی واسطے دعا کرے دے پے ہوں بقایا ان کی زندگی دا خیر ہوے اللہ ان کو ہاں بھائی اجلس عمران خان زندہ باد اجلس اجلس کلم انتا پی آئی وا کلم عربی اس بھی کلم سعودی اجلس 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 گر گر سوا سوا عمران خان والله قلبي والله حب كثير عمران خان نفر كويس والله هذا انت كلام كويس ألف مرة والله هي كويس أنت كلم صديق هذا صديق هذا عمران خان في باكستان في عمران خان ما في والله باكستان مشكلة زيادة أيوه هذا كذا كلام كويس أنت كلم صديق إيش كلام لازم قر قر سوا سوا عمران خان عمران خان كويس نفر كويس أيوه كيف هذا لازم رجع لازم رجع أيوه رجال لا في رجال في عارف لازم رجع ايوه لازم رجع كويس أيه. لازم لا تدخل سجن لا تدخل مرة مرة لا تدخل عمران خان زندہ باد زندہ باد زندہ باد والله قسم بالله كل يوم خمس الف مرة والله على سب يق دعاء عمران خان والله هذا الين كل سعودي غرغر واجد ليش انت يمسك عمران خان والله هذا نادر لازم رجع لازم رجع نفر كويس 200 200 هذا كلام كده كله الين انا موجود سعوديه جي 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 ان شاء الله انا موجود سعوديه لازم سبي دعاء والله ان شاء الله تاني مره يجي ما شاء الله ان شاء الله يجي هذا مسكين كل نفر مسكين في سعوديه يجي والله حب زياده والله حب زياده فوج زندہ باد ايوه انا في كلام في عسكري كبير مدير لازم رجع لازم رجع هذا نفر 200 200 عمران خان لازم باكستان زين انت تكلم لا ما اتكلم ليه اي سي بري نپو مري بڑا ایسے جی منا منا جلدی پیے چل چل میں جھل کروں گزارش ہے ایسے بے کر رہے چاہ بیٹھے پردیسی بندے ہیں سارے عمران خان سے محبت دھیر ہے دلی بالکل لاوے میں ایکس آرمی جو ریٹائر ہے لیکن سارا پیار عمران خان میں کروں بھی ہیں جڑیاں خصوصیاں جڑے طریقے کار زندگی دے اپنا ہیں سارے بہت ڈھیر سارے وزیر اعظم بنے لیکن انہاں دے وچ ایک خصوصیت کو نے انہاں دے حب زیادہ ہے صحیح ٹھیک سی گیا لیکن اون دے طریقے کار طور تے چلے کوئی بھی وزیر اعظم بنے
قابل احترام لیکن اون دے طریقے کار تے جڑا نہیں چلدا سب منظور کو نہیں صحیح گل ہے صحیح والا صاحب بندے 200 یا 400 600 مدینے پاک جی جڑا بندہ بندے پہلے عمران خان سے دعا مانگدے یہ بقایا بھی ساڈے حکمران ہیں اللہ انہاں کو ہدایت دے وے اسا انہاں واسطے بھی گفتگو کرنا چاہنے ہیں انہاں کو لین تے ہمیں ملک دے حالات ٹھیک کرے ہر غریب دی سنی منے صحیح اے چیز التجا کرے نے بیٹھے کوئی آدمی اپنے دیش دے وچ نہیں رہ سکدا پردیش ماشاءاللہ اللہ پاک کو رحم کرم عطا پر عمران خان کو دوبارہ اپنے اقتدار تے آونا چاہیے آمین پاکستان زندہ باد زندہ باد پاکستان زندہ باد ساری ملٹری ماشاءاللہ تبارک اللہ اوکریا کیتا ونے با عزت دوبارہ الیکشن کرائے ونن ہار جیت تو میرے اللہ دے ہاتھ ٹھیک تھی گئی ہار جیت میرے اللہ دے ہاتھ چے نصیب اپنا اپنا جڑا بن ویسے سا کو کوئی ٹینشن کو نہیں صحیح بقا ساری یہ گفتگو ہے ساری التجا ہے عمران خان کو کہ آزاد کیتا بنے صحیح ٹھیک ٹھیک ہے میرا سونا پیرا نام بدل نہ کرے